استاد! ها ڀاء. مون کي سال پورو ٿيو آهي، ڇوري مون سان سيٽ ٿئي ئي نٿي. تون پڻ ڇهن مهينن ۾ ڇوڪري کي راضي به ڪري وئين ۽ ان سان شادي به ڪري وئين. ڪهڙي ٽرڪ استعمال ڪئي، مون کي به ٻڌاء. ها، توکي به ٻڌايان. ها ٻڌاء يار. پر تون يا مون جهڙو ڪونه ٿيندين. ڪيئن معنيٰ؟ بابا ڏس نه، مون خبر ڇا ڪيو. مون وٽ هئي ها نوڪيا موبائل. نوڪيا موبائل سو روپيه جو آئون پيڪيج ڪرائي اچي سڄي دنيا جا نمبر هڻندو هوس ته من ڪا نه ڪا ڇوري ڦاسي پر مون کان رڳي مردن پيا ڳالهايو. آخرڪار با منهنجو هڪڙو نمبر لڳو رات جو يارهين جو ٽيم هو. رات جو يارهين جو ٽيم هو ٺڪا جو نمبر ڪرايم ته ڇوڪري ڳالهايو. ڇوڪري مون سان ڳالهايو هلو ڪيائين. مون چيو جانو هاء هن چيو رونگ نمبر. ابا جانو جو هاء چيم، هن ابا ڪال ڪٽي ڇڏي. مان به ٻه ڪلاڪ ٽي ڇڏي وري به نمبر هنيومانس. مون چيو جانو هاء ته مون کي چيائين رونگ نمبر. مون چيو رونگ نمبر آ ته ڪيڏانهن تون ويندين، نيٺ پرچائيندي ويندوسين. ابا وري هن فون ٻه ڏينهن هن جو نمبر بند هو. وري جيئن ئي نمبر هن جو کوليو، مون ڏي هن جو ميسيج اچي ويو. منهنجو هن ڏي ميسيج مون ڏي اچي ويو ته وري مون نمبر هنيومانس. مون چيومانس جانو هاء ته هن مون کي چيو ڀڙوا، بيغرت، لوسي. منهنجو جاني ڪو مسئلو ڪونهي. ابا ائين چئي وري به نمبر بند ڪري ڇڏيائين. وري ٻه ڏينهن کن ڇڏي ٽئين ڏينهن وري نمبر هنيومانس. نمبر مون ياد ڪري ڇڏيو. وري مون نمبر هنيومانس. آخرڪار مون کي چيائين ادا الله کي مڃ منهنجي جان ڇڏ. مون چيو ادي مان به وري ادي به چيومانس. ادي به چيومانس وري نمبر بند ڪري ڇڏيائين. آخرڪار ڏهون دفعا مون هن جو نمبر هنيو ته مون کي چيائين لوسي ڀڙوا. بيغرت، بي شرم، شرم به ڪونه اٿئي، حيا به ڪونه اٿئي، ڀڙوو آهين، منهنجو جاني، تنهنجي ڪري آئون سڀ ڪجهه آهيان. ته هن کي مون تي رحم پئجي ويو ته آخرڪار ڏهين ڪال مون ڪئي مانس يارهين ته مون کي چيائين ته ڳالهه ٻڌ هيتري توسان ڪئي اٿم، انهي منزل تي تون لوسي ڀڙوو به ٿي ويو آهين، تون ته منهنجي مائٽن تائين به پهچي ويندين، چلو ٺيڪ آهي ڀلا هاڻي سڀاڻي اچ، آئون توسان گڏ شادي ٿي ڪيان. هاڻي اها. اها يڪو مون سان گڏ شادي ڪري ويٺي آهي، هينئر ٻار به ڄائو اٿئي اسان کي. لوسي ڀڙوي مان ابا منهنجي شادي ٿي وئي. لوسي ڀڙوو تون ٿي ته پوء ٿي پئو لوسي ڀڙوو، شادي ٿي پوندئي.